السلام عليكم مرة أخرى إن شاء الله. نعود مع توجور لو سي او 2 3ème اني دو لونسينيمون بريمير لو تريزور دي مو. دابا ندوزو نديرو التمارين ديال لو سون دامو. درنا لو الدرس داكوغ، دابا ندوزو التمارين إن شاء الله. ودائما قبل التمارين كنديرو ان بتي رابيل لا لو سون. الوغ لو سون دامو المعنى ديال الكلمة لو سون دامو. Un mot peut avoir plusieurs sons. واحد الكلمة يقدر يكون عندها بزاف ديال المعاني. D'accord. Pour trouver le son d'un mot, باش نلقاو المعنى ديال واحد الكلمة، il faut s'aider du dictionnaire. كنلجأو لو ديكسيونير. C'est le contexte qui permet de trouver le son d'un mot. المعنى ديال الكلمة وسط الجملة هو اللي كيحدد لينا المعنى ديال السياق ديك الجملة، هو اللي كيعطينا المعنى تاع الكلمة. اكزومبل لي في دو سيت اربر سون فيرت، لي في دو مون كاي سون فيرج. ديجا شرحنا هاد جوج امثله. الو غندوزو مباشرة ان شاء الله للتمرين الاول. غندوزو مباشرة للتمرين الاول كما كنحاول. الو غولي شاك مو اسي دو سون. غنصيلو كل كلمة كيف ما درنا في الدرس في الليف. الو غنصيلو كل كلمة بالمعنى ديالها، جوج المعاني ديالها. الو عندي هنا افوكا، عندي غلاس، عندي هنا فروي ديليسيو، واحد الفاكهة ديليسيو اللي هي بنينة لذيذة. ميغوار اللي هي المرآة. او كونجلي اللي هو الماء الثلج، هو الماء المجمد. بيرسون كي ديفون ان اكوزي، لا بيرسون كي ديفون، واحد الشخص اللي كيدافع على المتهمين. داكوغ. الوغ عندي افوكا. الوغ لا افوكا سي تان فروي، افوكا فاكهه ديال لافوكا، كنقول تو الموند لو سي. الوغ اولا هذاك لا بيرسون، داك الشخص اللي كيدافع على اللي كيدافع على الناس اللي هو المحامي، حتى هو سميتو افوكا. تري بيان. غلاس قلنا غلاس راه هو ميغوار اللي هي المرآة. غلاس كنقولو لها غلاس، اولا لو كونجلي اولا الماء المجمد. تري بيان. اون فا باسي بور لا دوزيام كيستيون. هنا بالنسبه للسؤال الثاني عندنا اسوسي ا شاك اكزومبل لو سون دو مو دي مو بيس كي لوي كونفيان. الوغ شوفو عندي دابا عندي بيس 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 اي بيس، كل وحده عندها عند المعنى ديالها. عندي هنا غنقراو، نحاول نقراو هادو هما الاولين. اوفر اوفر ديستيني ا ايتر جوي او تياتر. بارتي كي كونستيتي ان ابارتمون. مورسو دو تيسي كوزي. اوبجي كي سير دو موني. سليم مي دي بيس دون سا تيغولير. الوغ لا اي سير هنا الفلوس، النقود اللي هي اوبجي كي سير دو موني. داكوغ. Notre maison a trois pièces. Dar diana fi atlata dial les pièces, ça veut dire atlata dial les ghouraf. Alors partie qui constitue un appartement. D'accord. Il y a la partie les qui couvrent un appartement. Nous lisons des pièces de théâtre. Il y a l'œuvre destinée à jouer un théâtre ou là une pièce théâtrale. Le pauvre porte une veste en pièces. هذاك واحد المسكين، واحد الشخص ما فحالوش لابس il porte une veste، واحد la veste en pièce de pièce ça veut dire avec des morceaux de tissu cousé، مورسو ديال دي مورسو ديال الثوب اللي هما كوزي، ça veut dire مخيطين بيناتهم. داكور. الوغ هنا نكونو سالينا التمرين. كي سويج كي سويج. الوغ هنا كي سويج. Je suis un fruit, mais aussi quelqu'un qui travaille au tribunal. أنا واحد الفاكهة، ولكن في نفس الوقت راني أنا واحد الشخص اللي كيخدم في المحكمة. Alors je suis un fruit, c'est l'avocat. Avocat. Et je suis quelqu'un qui travaille au tribunal. هاي بحر شحال هنا. C'est une personne qui défend l'accusé. C'est l'avocat. محامي. هادي avocat اللي هي الفاكهة. Je sers en cuisine, mais aussi en mathématiques. Je sers en cuisine, c'est une table, d'accord. Et je sers en mathématiques, table aussi, table de multiplication, table, etc., d'accord.
Alors, on va passer pour l'exercice numéro 4. Lis les phrases et précise le son du mot souligné. Il s'agit un, est-ce qu'il s'agit du son 1 ou bien du son 2? Poli. Poli, on a juste le ma'ani. Uni, lisse. Uni, ça veut dire mouahada, lisse, liya, malsa. Courtois ou bien élevé. D'accord. Le petit Samir est très poli avec toute la classe. Le son. Alors, le petit Samir était bien élevé, il est courtois. Alors, c'est le son 2. Les pierres, donc l'ajar poli, brillent. Donc, les pierres, lisses ou unies, brillent, écoutent, cher. Alors là, c'est le son 1. C'est le son 1. Alors, numéro 5, l'exercice numéro 5, on a lit chaque phrase. Pardon. On a lit chaque phrase. Alors, lit chaque phrase, puis écrit une autre dans laquelle le mot souligné aura un autre son. نقرأ هذه الفراز ونحاول نعطو كلمة جملة أخرى فيها نفس الكلمة ولكن بمعنى آخر دوزيام سون. Alors, il a une dent contre moi. Ça veut dire عنده واحد ضغينة ضدي عنده شي مشكل معايا. D'accord. Alors, on va écrire aussi. Alors, il parle entre ses dents. هادي. الوغ باش نوضح لكم هذا بحال الشكل ديال بروفيرب حتى حنا خدينا بحال الشكل ديال بروفيرب خدمنا بنفس الطريقه. الوغ هنا قال لك الى ان دون كونتر مو سا فو دير الى ان بروبليم معايا يعني عنده مشكل معايا سي سا. الوغ il parle entre ses dents سا فو دير كيوشوش كيدوي تحت بين سنانو سا فو دير je n'arrive pas à entendre ce qu'il est en train de murmurer ou là شنو كيقول. داكور très bien. ce tableau de peinture et cher. هاد الطابلو لو طابلو هنا كيقصدوا به داك اللوحه الفنيه ديال هاد البانتور اي شير غاليه. alors on va écrire une phrase très simple. alors Salim écrit au tableau اللي تعني السبوره. d'accord. alors la couronne de mes dents est solide. هذاك التاج ديال الاسنان هذاك التاج اللي كتكون سنه بحال هكا الو داك التاج. داكور راه تكون قريتو في لوبجيكتيف سيانتيفيك. الو حنايا غنكتبو اون اوتر فراز. الو الو اون فايكري لي شوفو بلون سونت اون كورون sont une. alors rien que maintenant on va dire on dit la job dit là sont une couronne d'honneur. d'accord. alors les touristes visitent un fort. alors le fort les ou le hisn قالك هادوك السواح ولا الزوار ولا سميتو كيزورو واحد الحصن. alors ce qui me dit alors j'écris une autre phrase. ce qui ne me détruit pas me rend plus fort. D'accord, me rend plus fort. Alors, ce qui ne me détruit pas me rend plus fort. يعني اللي ما كتدمرنيش شي حاجه اللي كنقولوا حنا اللي ما قتلتك كتقويك. alors اللي ما دمرتنيش كتقويني. ce qui ne me détruit pas داكشي اللي ما كيدمرنيش لي زوبستاكل ديال الحياه وداكشي il me rend plus fort كتقويني كتزيد من القوه ديالي. alors هنايا نكونوا هنا تمارين ديال الصفحه لاباج 26. نتمنى ان شاء الله نكون وصلت لكم المعلومه وبالتوفيق للجميع.